عليكم، مرحبا بكم في بنة تونس. اليوم راح نعملوا مع بعضنا رشتة تونسية حمراء حارة محرحرة. هيا نشوفوا كيفاش نحضروها. نحطوا فلفل يتقلى بيطلق لنا البنة تاعو. تقلى الفلفل تاعنا نحيوه. نحطوا الدجاج تاعنا. نحطوا عليه البصل. وشوية ثوم déjà انا رابيتو. شوية ملح. شوية كركم. نستعمل في مغرفة قهوة صغيرة. شوية تابل. شوية فلفل أكحل. خليهم يتقلاو شوي. نرجع نحطوا شوية حمص. طماطم مكعبنة رحيتها في الاشوار. نحط شوية طماطم. نقلي كلش. حليت شوية طماطم تاع البايت وهريسه عربي في شوية ماء. وحط تغلي ونرجع. نحطوا لها شوية زيت للرشته تاعنا. ونحطوها تفور. C'est pas la peine ندير لها الملح على خاطرش دوك نسقيها بالصوص تاعها. زيتك اهو. هاي غلات الصوص تاعنا وتقلى الدجاج. نحطو انا راح نحط فيها بطاطا. وقرع الاحمر هذا احنا في الجزائر نقولوا كابويا. وبصل، البصل الصغير خليه مدور هيك بعد ما نقصوهش. ونمرقها ونخليها تطيب. وهذه الرشته تاعنا هاي فارت، نشربوها بالصوص حتى تشرب الصوص تاعها ونزيدو نعاودو نفوروها. نشربوها شوية برك باش ما تعجنش. بالصوص تاعها باه تجي بنينه. تشرب شوية صوص ومن بعد نرجعوها تفور. وهذه الفوره الثانية هاي فارت حتى نجمروها ونحطها في صحن التقديم وصاي. وصفتنا لنهار اليوم رشته حمراء محرحره تونسية. ان شاء الله تعجبكم. اذا عجبتكم اعملوا الاشتراك. سلام.